سلام كبرى تخطاتتي مدب الكمبيس تقرينا كميك أنهم لو معلت 19 حدار كل تشحن عسراني مس مدبات زينا متيهت إيهم زلهم مباركس نايلومي مدبنا كم تلومد كل تأرستي حزنا لكم قريبنا لنا قدما يارستنا بزعبا بوليس ذهبوا واستفراليو بزعبا متلال أجابات زملكت كوينو اتخال أيدما بزعبا أقاسا منيو كوهاب زلوا منيو ويدما جنزب كملس زلوا بزبل أرستينا حزنا لكم قريبنا دلنا نزي كتنتنا ويك حبريتا كبزغني مسارحتنا غازيتنا خالد عبديو ناو خبلكم سلام خالد كمي بعلكا قاعد حن متها قاعد حن صنحكم انا خالد بزعبا ابز حلفه سمون بزعبا ناي ايميغريشن تحت عدمه زملكت انت يالله حدش حبريتا زاكب كايو بزعبا مجمرتا اقدم حتك حراي كمت زحلفه اوان زبلنايو اذا حدش فرد زمص خب اوروبا بيت فردي سغاب بزعبا تحت عدمه زملكت حدا سب ابتي زملكتلو غزي تحت عدمه تنيرو امو اب مسرح ادمي 18 تاخيلو تزملكتلو غزي امبر تزوسنلو غزي يكونن زبل فرد دحر مهابو نميغريشن سوركت تجبا وسرارحه خمي كونالو يلنا كم الكومبيس ميديا توكيسنا يمالنا حبريتا اكيبنا خنملسوكم يناس لزبولو حجب ساعات زي ودو زغونه حبريتا بنا بزحات دولنا لو يحطنا لو جن اتنهوبه حبريتا كابت منچ ترغاغيص خمت سلازلو كنصبه قدن قرب كدلينايو غلغله سبات دويلوم جن كافت ناي بيت فرد ناي مጨረሻ ውሳኔ ዝነበረ ከምዚልኩም ጽሐፉ ዝበልዎ ምን አለው ስለዚህ ቶም ኮሙ ዘለዎም ጉዳይ ሰባት ንሚግሬሽን መውካስ ንቤት ፍርድ መውካስ አቤት ፍርድ ዘሎ መስርሕ ሕጂ ተመሊስካ በዚ ጉዳይ ዝኽራአየለይ መባል ከድልዩ እቲ ናይ ሚግሬሽን ስወርከት በየና ያገባብ ሰብ ይጀምሩ ቀድም ሕጂ ኸሙ ተባሂሎም ተዓጽዮም ሕጂ ዓብዮም ደለው ዕድሚዮም ዝኣኸለ ኣብቲ ፍርዲ ንድሕሪት ተመሊስካውን ክትሓትት ትኽእል ኢኻ ዝብል ስለዝነበረ ንዑ ዝምልከት صوصي حبريتا خنكب سلازلنا حجون قرب سقعتا تقصل سومناي مدب زينا مصيحت كعغوسنا يم تعذبتنا ابز قصل جن ملسي رخيبنا اكيبنا تقنع زخنا حبريتا خنب تسفا قبر اوكي خالد كبرات تخاتاتلت مدبنا بزي ناي بقداماي زبنايو ابز مت سومون ناي ميغريشن كنمطالكم ينا حبريتا حجوين ابز مت حزنالكم كنقربينا نلومغن ابز ناي لومي ارستي كنملس بوليس ذهبوا زتفلاليو حبريتاتات بزعبا امتلال الله ابز سومنزي اسو انتايو ويل انتايو بوليس اب بوانو افتناتو مربب حبريتا او ويب سايت تفلاليو حدش تاغبابات ناي متلال زموصو كسي موصومي طرعنات نعو اكيبوم كاني اتوم لومودات شدشته اغبابات ناي متلال سب كطنققلهم زلوون بخمي اغباب كطنقق كم زلوون ون زرزر حبريتا يوصيوم ازي حجي وطي زلو حبريتا اقدمو وطيون صنحيو انتايوم شدشته عينت اغبابات ناي متلال ببزح يراي يالمو خاو تطنقو كمز انت خوينو خمز غبور زبل ممرحيتات زلوي تقدما اغباب متلال حجي حدش متي زلو انتايو زيت فلط قطري بناي زيت فلط هاجر مأتو قطري ناي دغ هاجرات ناي نيجر ناي غله تفلالي مأتو قطري جن زيت فلط انت متيكا ايتملس مخنياتو اساتهم اتم سبات زدوللكا دلو تمليسكا ميسد كول صنيحكا تمليسكا انت دويلكا نعها نسرقي زعدم ناتكا حبريتا ديم كوسدو ገንዘብ ديم كوسدو ناب سرق زعدم ስለዝኾነ ካብ ዘይት ፈልጦ انت متيو ክትጥቀም የብልካን ብል አው እንታይ am ደብሉ ደለው ፖሊስ ከምቲ ኢሎሞ ዘለው እንድሕር ዳሚሳት ሳምታል ጸኒሕልካ ናይ ምትላል ስለዝኾነ ብብዝሒ ዓበይቲ ገንዘባቱን ክስራቅ ስለትኽእል ጠቅላላ ኣይትመልሰሎም ይተሓደ አው ናፍቲ ዝርዝር ፖሊስ حبريታ አቲ ሰብ ክሪኦ ኸልዩ ብኸመይ አገባብ ተካላኸለሉን ዘርዚሮም አለው ተሓደስዩ تخالاي كاني ملأخت خبانك خادبلي ابانكها خمس شجر سلقاتي مزولو بزعبا زخنا عرياسي ز حبريتا سددلنا زبل ملأختي كب بانكي يبلخا بانك جنب بهم الجواب ملأختي لكني
ስለዚህ እንታይ ክትንቀቕ ኣለዎ ሰብ ዝኾነ ይኹን መልእኽቲ መፅዩ ከምዚ ጌርካ ሓበሬታ ሃበና ናይ ባንክኻ ጉዳይ ከምዚ ኮይኑሎ እንተኢሎምኻ ብቴሌፎን ይኹን ብፅሑፍ ይኹን እዚ ደይ ምእማን ኣብ ገዛኻ ደብዳቤ መፂካ ጥራሕ እሞ ከዓ ተመሊስካ ነቲ ባንክ ተወኪስካ ክትገብር ትመጠንቀቕታታት እውን ኣብኡ ገሊፆም ኣለዉ ፖሊስ ከመይ ኣገባብ ክትገብር ኣለካ ከምኡ ተመፂካ እንታይ ክትጠራጠር ኣለካ እንታይ ክትሓትት ኣለካ ናበይ ትውከስ ማለት እዩ ሳልሳይ እቲ ካብ ስካት በርከት ዝብል እዩ እዚ ኸኣኒ ኢሜይል ይሰዱልካ skatverket@skatverket.se ዝብል ክኸውን ይኽእል እቲ ኢሜይል ሓደ ወይ ከዓ ካልኣይ refund@skatverket.se ዝብል ክኸውን ይኽእል ኢሎም ክልተ ኢሜይላት ኣብነት ሂቦም ኣለዉ ሕጂ ስካትቨርከት ስካት ክምለሰካ ገንዘብ ስለዚህ አካውንትኻ ከምዚ ሓበሬታ ስደደልና ዝብል ይሰዱልካ ሚል ሊንክ ገይሮም እሞ ጠቕላላ ወኣቲኹም ሓበሬታ ይትሃቡ ስካትቨርከት ብኸምኡ ይሰርሕን እዩ ዝኾነ ይኹን ከምዚ ዓይነት ነገራት ከዓ ምስ መፀ ንስካትቨርከት ተወከሱ ኢሎም እቲ ኣገባባት ብኸመይ ከተከላኸሎ ነብስኻ ዝበሃልካ ይነግርዮም ነቲ ሊንክ ከይትጥውቕዎ ኣብኡ ተጠዊቕካ ሓበሬታ ይወስዱኻ ባኻ ኣብ ኮምፒውተርካ ፕሮግራም ይፅዕኑ ዘን ብኡ ቢሎም ኩሉ ዳታ ሓበሬታናትካ ክወስድዮም ስለዚ ተሳልሳይ ኣገባብ ምትላል ናይ ሓሶት ኢሜይል ካብ ስካትቨርከት ገንዘብ ክምለሰካ ይድብልዎ እዩ እቲ ራብዓይ ኣገባብ ካብ ማይክሮሶፍት ኢና ንድውል ደለና ዝብል እዩ ማይክሮሶፍት ሳፖርት ግሩፕ ኢና ንሕና ኮምፒውተርካ ከምዚ ሽግራ ስለ ዘለዋ ሓበሬታ ዝግበር ኢሎም እስኻ ሕራይልካ ትዝበሉኻ እንተጌርካ ፕሮግራም ኣብኡ የቐምጡ እሞ ኩሉ ዳታ ናትካ ይሰርቅዎ ብኡ ቢሎም ከዓ ናይ ባንክ ክትእቱ ከለኻ ናይ ገለ ክትእቱ ከለኻ ክረኽብዎ ክእሉ ስለዚ ነዚ ሓበሬታ ዝወሃብ ዘሎ ካብ ማይክሮሶፍት ኢና እንተኢሎምኻ ጠቕላላ ኣሚንካ ስቑኢልካ ይትኺድ ካብቲ ምንጪ ኢና ዝብሉኻ ዘለዉ ናብኦም ተወከስ ተመሊስካ ሳቶም ከምዚ ዓይነት ምትላላት ከም ዘሎ ብሽሞም ምትላላት ይግበር ከም ዘሎ ስለ ዝፈልጡ ክሕብሩኻ እዮም ማለት እዩ እዚ ከኣኒ ወል ንዓኻ ከባብ ሓደጋ ምእታው ከድሕን ክእል ማለት እዩ እቲ ሓምሻይ ናይ ናይጀሪያ ብሬቭ ድበሃል እዩ ናይጀሪያ ብሬቭ ከዓ እንታይ እዩ ኣነ ወዲ ከምዚ ሃፍታሜ ኣነ ወዲ ሚኒስተር ኣነ ከምዚ ገንዘብ ኣለሞ ክነህድሞ ንደሊ ከምዚ ተሓባበረና ኣካውንት ሃበና ክነእትዎ ከምዚ ክንገብር ክንማቐሎ ዝብል ደብዳቤ ጥዑይ ዝመስል ይሰዱልካ ሰብ ንዕዎ ኣሚኑ ሕራይሉ ኸይዱ እንድሕር ደኣ ንዕኦም ተሓባቢሩ ዘን ኣብ መጨረሻ ነቲ ሰብ ሰሪቖም እዮም ዝተርፉ ሳቶም ስለዚ እቲ ናይ ምትላል ኣገባባት ኢሎም ቀሪቦሞ ዘለዉ ኣብቲ ዌብሳይት ናይ ፖሊስ ኣቲኻ እውን ክረኣይ ስለ ዝኽእል እንታይ ኣሎ ኣክቱዌል ብድራገሪ ዝመፅእ ሓድሽ ኣገባባት ትብል ብዕድመ ዝደፍኡ ሰባት እቲ ኣብ ኢሜይላት ዘይጥቀሙ ካልእ ኣገባብ ንዕኦም ዝኸውን ምትላላት እውን ስለ ዝመፅእ ኣብቲ ዌብሳይት ናይ ፖሊስ ኣቲኻ ኩሉ ሻዕ ዘሎ ሓድሽ ብድራገሪ ምትላል ማለት እዩ እንታይ ዓይነታት ኣሎ ስለ ዝገልጹ እሱ ሰብ ክጥንቀቐሉ ይግባእ እቲ ናይ ስካትቨርከት ተዛሪብናሉ ኢና እቲ ናይ ሓሶት ኢሜይል ተዛሪብናሉ ኢና እቲ ብዛዕባ ካብ ዘይትፈልጦ ሃገር ዝመፅእ ናይ ባንክ ከዓ ተዛሪብናሉ ኣለና ስለዚ ምናልባት ቀጻሊ እውን ሓደሽቲ ዘዝወፁ ከምዚ ስለ ዝህቡ ሰባት ካብ ዘይፈልጥዎ ቴሌፎን መፂዎም ከየልዕሉ ናይ ባንክ ዝብል ኢሜይል ድዩ ገለ መፅዩ ከይኣምኑ ካብ ስካትቨርከት ዝብል ሊንክ መፅዩ ኣብዛ ኣቲኻ ከም ዝግበር ዝበሃል ከየረጋገፁ ካብቲ ሰዲደ ዝብል ደሎ ኣካል ብኣካል ከይዶም ድዮም ኢሜይል ስሒዶም ደዊሎም ድዮም ባዕሎም ተደዊልካ ከብኢና ክብሉኻን ሕራይ ክምለሰኩም ኢልካ እንድሕር ደኣ ተመሊስካ ነቶም ቀንዲ ምንጪ ሓቲትካ እዚ ምትላል ኢሎም ክነግሩኻ ክእሉ እዮም ኦልሬዲ ምስ ተገብረት ምትላል ስለ ዝበፅሖም ስለዚ እዘን ዝበሃላ ዘለዋ ኣገባባት ምትላል ሰባት ከይታለሉለን ፖሊስ በቐጻሊ ንሓበሬታ ዝህብሉ ሸነኽ ስለ ዘሎ ኣብ ብድረገር ምትላል ዝብል ክፍሊ ዳኣተኻ ምርኣይ ከድሊ እዩ ማለት እዩ ስለዚ እዚአን ሓበሬታ እዚአን ኣውፅኦምን ዘለዉ እየን ሕጂ ሰብ ክጥንቀቕን ግዳይ ናይ ዝበሃል ዘሎ ከይከውንን ክንሕብር ንፈቱ ማለት እዩ ኦኬ ስለዚ ከምዚ ዓይነት ነገር ምዘጋጥመካስ كيف كان دحر كترخبهم ديت خلكم كم زي حجناي كورونا فيروس دلوا كناتاسي دويل كاري ها كترخبهم دلها دلكاس ولاس ويب سايت ناتهم كيفيت كأخا أبز عدن تايو تني حبريتا مركب مينس بوزح عندي أنا إحنا هاوينا إلى ما نجبر بيرام كدلي خان صعب على خفت ويب سايت من شيء عند أتيقاد صحيفك تلفون دويل كتخلق مينس نايم الرقابات أبوت وصل زلوا تدول وي إيميل تتصحف بعلى خبط صد لهم جزية ولا تشات له ما بزحت تي بانكتات وسكات بركات أتيقاد تشات له ولا هو بزفل سبجيرك تحتت جن تقعد ديمك زخفل كي تخفل أعتقد ديمك زجبر قال زي جلسنا يله
እንታይ ይገብሩ መጽኢ ሉ ኮምፒውተር ስክሪን ሻት ሸይ ትገባብ ዝበልዋ ማለት እዩ ንኮምፒውተር ከዓጽዋ ፖሊሲና ሕደይ ሕጋዊ ነገር ክትገብር ስለ ዝጸናሕካ ኮምፒውተር ከዓጺና ያለና ብሉኻ ሕጂ ነዚ ክንከፍተልካ ተኾይና ክንዲ ዝኽፈል ብሉኻ ሕጂ ኣብኡ ገሊፆም ኣለዉ ትሻት ሻይ ዘሊልና ያጸኒሕና ሕጂ እሱ እንታይ ነዛ ኮምፒውተር ካ ተኽፍታ ተኾንካ ከምዚ ግበር ብሉኻ ሕጂ በቲ ዝበልኻ ንኽትከፈተልካ ልካ ክትገብር የብልካን ምክንያቱ ዝያዳ ንኽሰርቁኻ ኣፍ ደገ ተኸፍተሎም ኣለኻ ማለት እዩ እንታይ ዳ ኢኻ ትገብር ከምኡ ተኾይና ትገድፋ ናብ ክኢላ ወሲድካ ነታ ኮምፒውተር ኢኻ ትዓርያ እቲ ዝበልኻ ከይከፈትካሎም ኣይሰርሕን ስለ ዝኾንካ እሞ ካብ ፖሊስ እዩ ወንጀል ክሰርሕ ስለ ዝጸናሕካ እዚ ክንዲ ዝተቐጻዕ ድሕሪኡ ክንከፍተልካ ዝብል መጠንቀቕታ ኣብቲ ቅድሚት ኮምፒውተር ካመፂስ ደይትሰርሕ ይገብራ ነታ ኮምፒውተር ስለዚ ከምኡ እንተተገይሩ ንሕና ከምኡ ንገብር ኢናዮም ድብሉ ደለዉ ፖሊስ ካባና ኣይኮነን ግን ኬድካ ናብ ክኢላ እቲ ፕሮግራም ከመይ ይጸሪ ግበሩ እምበር ከይትኸፍሉ እዩ ስለዚ እቲ ዝበሃል ዘሎ እንታይ እዩ ኣብየናይ ምንጭ ኬድካ እንታይ ትገብር ካበይ መጺእ ትምትላል ካብ ስካት በርከት ተኾይኑ ስካት በርከት ትውከስ ዌብሳይት ኣቲኻ ኢሜይል ዲ ቴሌፎን ዲ ኩሉ ኣገ ወላ ቻት ናይቶም ካልኦት ከዓ ከምኡ እንዳገበርካ ነቲ ምትላላት ተጣራጠሩ ካብ ከምዚ ኣካል ኢና እንተኢሎም ብከምኡ ገባብ የብሉ መን እዮም ኣብ እንዳእቲ ካብቲ ዌብሳይት እውን ምርኣይ ይከኣል እዩ ድሮ ድሮ ስካት በርከት ባንክ ፖሊስ ኣብዚኦም ዝረኣናዮ ማይክሮሶፍት በብናቶም ናይ ናይጀርያ ፕሬፍ ዝብል ናይ እዚታት ኩሎም ጠቂሶሞም ኣለዉ ምናልባት ሓድሽ ተመጺውን ጽባሕ ንጎ ከምኡ ከውፅእ ነዚታት ተሰብድሉ ክኾን ኣሎ ሓንሳብ እንተኸፊልካ ናይቲ ሓንሳብ ትኸስራ ኣይኮነን ነተን ኣካውንትኻ ኩለን ይረኽብወን ክትከፍል ኮለኻ ኩለን ዝጠወቕካ ይፈልጥዎን እሞ حسابك بملؤ جحجيحهم كوسد وخوليهم سلازي أبز زلنا يا معبول العالم أبز ناي تكنولوجيا سركن جلن تسبناتنا أمر الداتو دروس لزغنا كدم زغنا نجر مخفالك نتي منشي نبانك دي نتسكات دي نتزملكتو مو كاسكد اللي مالتي سلازي ستلابتوب مستعدوسي تجاني أكحت كفتو ويكالتف كحت كفل يبلكان كم تزلات السؤال كحت نابكيلا وسيدك نت فيروس يتقوم تجبر زلو أقوم يتأملك بويا متحبريت أزرق بزلو أنا أخيد كها كتفت حزلك اوكي خالد يقنيلنا كبرات تخاتلت مدبنا تقدمي حتونا تمليسنا له نفت خلای حتونا خنسجر بزعبا ገንዘብ ዝምልከት ኣብ ኦካሳ መኒ እቲ ዝግበኦ ክፍል ዝግበኦ ወይ ድማ መኒ እቲ ዘይግበኦ ብዛዕባኡ ኸንተ ያለው ሓድሽ ሓበሬታ ወል በብዝሕ ክድወለልና ዝቀነየ ገለ ሰባት እንታዩ ካብ ተኸታተልቲ ገለ ሰባት ገንዘብ ምለሱ ይባሃሉ ኦካሳ ዘለዎም ገንዘብ ምለሱ ይባሃሉ መኒ ገንዘብ ምለስ ዝባሃል ስለምንታይ ይኸብ ገንዘብ ምለስ ዝባሃል ሓደ ሰብ ካብ ክልተ ምንጭ እቶት እንተለዎ ኮይኑ እሞ ክልተ ምንጭ እቶት ከዓ ክትሕብር ዝግባእካ ኩሉ ሻብ ክልተ ምንጭ እቶት ክህልወካ ኣይክእልን እዩ ብሓገዝ ደረጃ ትረኽቦ ትኾንካ ሕጂ ኦካሳ እንዳወሰድካ ከለኻ ትምህርቲ ክጅምር እንተኾንካ ነቲ ኣብቲ ፎርም ትመልኦ ናይ ኦካሳ ትመሃር ኣለኻ ዶ ዝብል ኣሎ ኣይመሃርን እየ ስለ ዝበልካ ብኣይመሃርን እዩ ዘሎ እትሞ ይኸዱ ፀንሑ እሞ ክቡብኻ ይፀንሑ እቲ ኦካሳ صباح نقول تمهر كم نبرك مسفلتو سلزي حبرك كل أنت نذهبوها 8 7 هي أوارح تأكيبو ملصت بعد سبات حجي نتا ورقتك جن هو مهار اللغة إسف 5 تلكاكو في كدكاي سلزي بالكات راح قلنا بعدات أتو سلزي تسب انتايو فورمغ ملء كله تمهر دل غايلو نون تيلو أما مسجيزي شعور تمرتن تجميرو بدحريو أبديت كجبرو مالو خبر الله أنا كم زي لإسف جمر حسب اللهم مس أوكاسا سجاج أودي بس حسبات ما بعدات يوم بدول لنا خمسة نيجتي ما خاتم تعلو تقوى بالله كيركايا والحنت تجمع يلين تجذب متسكا يترفني دحراي وين جمير كم مونجو دويل كانت أوكاسا خمسة جمر دليمو يتفك أديا ويس خيلدي أوكاسا داوسركو زي إنكم مهار أوكاسا حجي تتم مهارو نجر نعها نسرح مركب زحجز انتقينو قانقان تقينو نسرح زقربك نجر تقينو يفقدوا الكام نمنتاي قلتي في كسرح خطأتو يمز أوكاسا مالتاي مالتي إنشورانسي هذا سب كاب سرح وديو نبكال سرح سقع زخيد أم مونجو بزي سرح دواب زبلو لجيزي ناي أوتوتو منشي وحسنت مركب مالتي سغاسي إنشورانسي خطأتو سرح دو تيلس كندز خفال كتكفلو نم أنتي خاتبل لذي نزيان كخوف لقا خلو وجنسهم قلتيف كسرح خطأتو سلازدليو نسرح نمقتاو كحجزك كاي زبها النجر كتمهارو فقدو الكام زي محب أرجن نتزهابو خاملوس سيبال لذي توم ملوسو زبها لزلو نيجتي حبريتا سأن مهابي سؤال كاي تجمر أوكاسا انتلكا اتو أوكاسا زهبك أكلت ألوات علو زفقدل كان زي فقدل كان نجارات علو سغا أوكاسا لك مالت أكتيفلي سرح تدلل لها مالتي
أجي أكتيف لسرح خدل إن دات تصبحها بتمرت تخيت لها توقع ساعة نوحها هتخسرهم يا ساعتهم كنت تمهارة زي اللي حاجة نسرح مركب كذا حصر لك مخان أنت أمينة ممكن فقد لك نسفقد لك أنا جرس أن من قارن من تايم لوسط بهالتعدا سلازم كل شيء نتذهب كذا ولا أكل كم زخ جبر تولكس صلوا على ودي موبايل أقداسي اوكي حجي تي اوكاسات وستو اندحر تي تمهارو زلخا تمرتي نسرح زعلم اندحر كوينو سي حبيركايم كاندحر طنيحكا بخلتي اخت وسست اقم يبلون مالك بخلتي يكون ندوسد زلو حجي محبارهم انتاي كاله اوتوتكو يبلكان سياسين توسط لها تي فكدك كان كلتي اخت وسد يتخلني اوكاسات وسط لها جن كاله اوتوت ديكون كخطوت انتاي دا تتمهارو زلخا خاب سرح مدلاي دعنك فكا هيكون كفقدول كالو اوكاسات تفقيدو ملكا እንዳወሰድ ካትናይ ኦካሳስ ክትመሃር ትኽእል ማለት እዩ ትምህርቲ ኢኻ ትመሃር በር ኡተት ካላ ኣይኮን ካል ኡተት ተቆይኑሞ ጠቕላላ ይውን ኣይፈቕዱልካን እዮም ስለዚ እቲ ኦካሳት ወሃብ ዘለኻ ኡተት ካልእ ስለ ዘይብልካ ስራሕ ስለ ዘይብልካ እዩ ካልእ ኡተት ክትረክብ ትኽእል ተኾንካ ኣይፈቕዱልካን እዮም سياسين توسط تونكات سياسين توسط توقع سايت تعرف مالتي فلازم تتمهاروا تمرتي يسفن تقوينو نسرح كحجز زغل تقوينو كفقدوا الكاري ما يفقدوا الكان مفقات كده اللي ينبر كاب كل تمن شوتات توسط هيك قال اوكي تي اقداس نغرسي كتحبرو مالك رحيم محباري كل شيء اوكي حراي خالد يقنينا بطعم يزمسكن كبرات تخاتاتلتي مدبنا نلوم زدالنا تحستو نزي مثل اب قصالي بتماساسالي سغع نراخب سلام قنه